زبرغا پریشن نندل تی گوم زک زمیدا پدیو خ یقین وکا قادیانیت نغت پندر منیر شاکر والا دا قسم در قادیانیت نغت کفر اگر منیر شاکر والا دی قادیانیت نغت پندر منیر شاکر دا قادیانی نغت گساخ منیر شاکر پدی وخیرے قادیانی نغت کافر پدی وخی اگر منیر شاکر دے راوڑ میدان کی پیش کا بدلائل ور باندے پیش کا اللہ قرآن نہ صرف اگر انکار نہ کی پدی وخی سزا کئی حدیث نہ صرف انکار نہ کئی پدی وخی کی پاگر بس استیزا کئی اس نظامی اور باندے خاموش دا اگوی لاس نہ ورا چاہی بلکہ اگر آگی تحفظ الٹا کئی دے بس نظر دے کے جلسے پر وساطت سرا تخبل حکومت نم اگر آگی مطالبہ کوما لگام اور تو روا چوا جب بند کا یہ میدان ترا بل زمون سر کی دوا انشاءاللہ دا قرآن پر نصوص سر بے گسا اللہ ملکہ سانتو بے انشاءاللہ اگر حوزی کوسر نہ بھری اگر پولیس رات نہ بھری اگر شفاعت دا رسول اللہ نہ بھری اگر معجزات دا انبیاء نہ بھری اگر کرامات دا اولیاء کرام نہ بھری اگر اطاعت دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ بھری اگر قبر جند و زندگی نہ بھری اگر معراج نہ بھری تقریبا 30-40 متواتر رہتی دے چاہے منکر صرف منکر صرف کافر نہ دے گمراہ صرف نہ دے اگر پا کافروں کی اشد قسم زندیق ورتبے لکے گی ملحد ورتبے لکے گی تو صرف دا معراج دا مسلم منکر رہ باخلا لری مزا دا چچا تخبل استاذ ہوئی عبدالسلام شیخ عبدالسلام رستمی دا اگر تفسیر اچت کا حسن الکلام اگر پا خبل تفسیر کی لکی دا معراج منکر اگر مولا کافر دے اگر ملحد و زندیق دے اگر کفر پا آخری مرتبہ باندے رے منیر شاکر اگر تقریبا دا گڑو متواترات دین اگر انکار کیجئے دا اگر منکر کافر ملحد زندیق ارے تکبیر اگر مستقل اطاعت رسول نے منکر دے اگر وہی اطاعت اگر ظالم کن متواترات دین نے منکار کی حوزی کو سر نہ مریا انا تو انا کل کو سر انکار دا قرآن نہ کی اگر وہی مسجد اقصا دا رسول اللہ زمانے کی دو وہ تاسو وے دے مراد اس پہ انت بوت لو اد سر مسجد اقصا کو رس جوڑ سے عبد الملک ابن مروان جوڑ کڑے دے مولت اللہ کو قران وے سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى اللہ بل بند پیغمبر مسجد اقصا تے بوت لو قران وے موجود ہوتے ہوئے نوے موجود ہاں مسجد اقصا موجود موجود تعمیر ہے موجود لگا سنج مسجد نبوی اللہ پیغمبر زمانے کے موجود موجود تعمیر ہے موجود اگر حوزی کو سر بھری اگر پولیس رات نہ بھری اگر شفاعت در رسول اللہ نہ بھری اگر قرآن انکار کی صرف انکار نہ کی استہزاء کی معجزہ تو بس استہزاء شروع ابل اور رزبتہ سورے دلیو دا سلیمان علیہ السلام معجزہ را مارغان اس رے خبری کے والی دا قرآن بیانے وحلیبنا من تو قطوائی رو دا دانداز سے بھول رہا وی سلیمان علیہ السلام چی مارغان اس رے خبری کے والی دا سلیمان علیہ السلام دا مارغانو بجبہ کی خبری کے والی نو کدر سی وی خو بیا د بازو مرغانو وازو نړی بد دی مکرو دی بیا د پیغمبر بیا د بیس ولا ک مرغانو د سلیمان علیہ السلام په جبه کې راغل سره خبرې کولې بیا خو دا مرغانو کمال سره سلیمان علیہ السلام کمال نشو خو صفا وې معجزات نه منما ته استهزاء ولي کې زتا اوس ته ستا زبره لاله کې سپیش نه ده سپیچ نه ده دا سپی بازو خلکو ساتلې د سر خبرې کوي نو دا سده ور سره غوب غوب کوي کنه د پښتو کې ور سره خبرې کوي محتاج تعلیم ور ګستا به خبر په وضو الله چې کله ورته تعلیم ور کو ګستاخه مرتد اللعین به پاکي خبر باندې نه پوي دو یقین وکړه دی وخت وکړه دی وژن ځان وساتي هر چیز ماوري پر فیسبوک در تراشه بلاک کړ ماوري ایمان دی ګډوډي خپل ایمان حفاظت وکړه دیو کے ہر طرف نستا پا ایمان ہم لدا ستا پا قیدہ ہم لدا یقین ہو کہ دنیا کو مزم دگا سیدا یقیناً دنیا دگا سیدا لیکن دا مرگ رات لو سرا اخبر رب نے امید ساتو انشاءاللہ پا دگا تکالیف پا اسلام باندی اللہ با جنتوں نے راکی مرتبے برا کئی انشاءاللہ لیکن یہ سڑے دلتے مو سر منظور کئی اگر دگا خبی سوری اگر عقیدہ پر باد کی مرگ ور ترا گئے یقین ہو کہ سرد دگا منظور ہو سرد دینا چیدے زانت مسلمان ہوئی دو طول عمر جہنم تباہی تھراو دیو جن زان میں ساتھ ورن انشاءاللہ ساتھ ورن انشاءاللہ ساتھ ورن انشاءاللہ
ایبن ساسو جلسی وی ساتت سرا ساسو علماء تم مہما بیدار چی دا خون خبر کئی دا میڈیا پا زری سر دا خلق عمری دا منیر شاکر دا غصہ خونا دا غر کفریاتونا دا غر ارتدادنا پا دے وقتی علماء دا پار زبی دی سنجر قادیانیت خلاف اگا علماء محنت کئی دقین وکی پا دے وقتی زمون پا لکو کی فتنہ مدل دا کم علماء چر قادیانیت پا موضوع باندی کار کئی اگوی تم وایا ما پا دے وقتی یقین وکر دی فتنہ خلاف کار کے ول زبی دی ورنہ فتنہ کٹی گی رو پرو باندی مخکر بانا دا یقین وکا دا غا عوام خون پوئی گی لیکن کہ پا دے وقتی چپا علاقے کے خکار کفر خوری گی مسلمانان گمراہ کی گی دا غوی عقیدے بربادی گی منتاس علماء دا دی ممبر و محراب نا پزائل بیانو کسے بیانو شاید روان تاریخ منگ و تاسو ما بیا کلم لکی دیو جن بیدار سے کل کر دے دلیل پر بنیاد دغه نظریه رد کا هغه جن بیو پس غصہ کی گئی بے زرا غن ہم پر غصہ بیرا بیسرا غسلے جمع کیا غا معجزات پس پر ہوئی گئی قرآن خلاف بکواس گئی احادیث خلاف اگر خلق ذہنوں نہ جوڑئی بے زمون دا استاد پرز دیش نہ اگر بکو کہ نم دی پرز وای پرز ہم دی کہ نہیں پرز ابل اورز زمون دا پشاور پولیسو یوزی دا پروگرام تدلو اگوی بنا کرده دیزی سلام پیش کن دا پشاور پولیس انتظامیت مونٹول ورد سلام پیش کن یقینا دا دغسی کبر مخنیوی دا زمان دا حکومت انتظامی کار او سوی و یا اللہ تا گواسا پا دا ملکی زد صرف قرآن بیانو بس اگر نمخی وی وی دے خلکو قرآن دا حدیث و غلام جوڑ کرده دی قرآن دے ابن عباس غلام گرزہ ولے دے قرآن دے اکرمہ غلام گرزہ ولے دے قرآن دے ابو العالیہ غلام گرزہ ولے دے یعنی کلکر اللہ پیغمبر قرآن تفسیر کئی بیا دا قرآن دا کی غلام جوڑ ولی کلکر قرآن تفسیر صحابہ کئی چاچی دا اللہ دا پیغمبر نے ذکر ہو بیا دا قرآن غلام گرزہ ولی بلکہ قرآن خود دم روی وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہ پیغمبرہ قرآن میں نازل کرے دے تاہتا دیر پارے چیتے خلق بیان کے قرآن مطلب ورت بیان کے تشریح ورت بیان کے تفسیر ورت بیان کے خلق تے چ منسن حاصل کڑی دی قرآن پانچ چیز گرو کی دغه اعلان کئ دا خبیث وئی دا قرآن دے پیغمبر غلام جوڑ ول دی دیو جن بار لو مزیگر ٹیم نہ وقت کی زان بساتو دی پتنی نے انشاءاللہ